سلام زخبركم تخاتلت يمانا انفو ميديا كما يتوعلو نلومي عربي على تسران حموشتن ور 4 سران حموشتن حجون كم تلمود زيت فلالي وانا ويانا حاصرتي زعباتات زيناتات نزلكم متصلخو مكتلكم يعدم بمجمرتا زغربلكم منبار كبرات خاتلتي حدا دس بالزينا خاب هاجر اسرائيل الله كم زفلت عمي لك خمس حج وان قنيات او دامت حدا جغنا تقالاساي ايرتراوي ودورقو اب هاجر اسرائيل بتوم ጨካናትን ደም ሰተይትን ደገፍት ስርዓት ግደፍ ከም ዝተቀትለ ይፍለጥ እዚ ሓውና ንህዝቡን ንሓርነት ህዝቡን ኢሉ ኣብዝ ቃለሰሉ ዝነበረ እዋን ስለምንታይ አንጻር ዚ ስርዓት እዚ ተቃለስ ስለምንታይ ድምጽ ከተሰምዕ ተባሂሉ በዞም ጨካናት እዚኦም ብጉጅለ ብዕስለ ብልዕሊ 10 ደዮም ወላ ገለ ዝኾኑ ሰባት ኣብ ጎደና ባሰቃቅ ዝኾኑ ኩነታት ከም ተቀትለ ናይ ኩላትና ተዘክሮይ እዚ قتلت ناي ودورق حونان كالوت بدحري يستقتلون قدمي يستقتلون بعل هينا حونا خم بعل راستا بعل ود حقوس حواتناون كل غزي قبل بنفس وقف تقالاساي كم زلو كلنا نفلطينا جبننياتات نزي قتلت زي زفصوم جبننياتات مجمرتاتهم زلاخوم بعبيلو اتوم نت جبن زفصومو ابزيتوم بز تفلالي مقد تراسينوم ديم انتس بمدب ديم انتس قله مچم ناي سبات اجندا وسيدوم بعلوم هيوتهم هيوت دقوم هيوت سدرابيتومن بعبيون ابز مص زلو غزي نسدرابيتوم نعوم دم غديفوم زخدو ጨካናት ፍጥረት ካብ ሕጊ ካብ ዓይን ሕጊ ፈጽሞም ከምልጡ ከም ዘይቆሉ ረግጸኛታት ኢና ነርና ኣብቲ እዋንቲ ድሕሪ እቲ ቅትለት ናይ ወድ ወርቁ ማለት እዩ ብዝተታሕዙ ሰባት ኣለው ክልተ ደም ሰለስተ ሰባት ነይሮም ቶም ክልተ ብፍላይ ኣብ ቤት ማስተር ተኸም ዘለው እዩ ዝፍለጥ ብድሕሪ ግን ካብቶም ኣብቲ ቅትለት ብቀዳምነት ዝተሳተፉ ሰባት أمليتهم أب السفلالي بوتا نحدا عمل زأكل أب تحت جودا جودي أب هارور نقولن مويتهم إذا حسابوس إذا سنتهاي بصو نحدا ود 8 عامت ولك أملاخي أيفلت أكا يتيت أكا ولا حنت الربحان زي ترخبولو نجر حواتك خمس جير كم قتال مالت نزل ألم أب جهنم إسات أمريت كلها من بار مالتي أب سماي ترخبها خالو جوداي بس خوينه بتكن كبرات خاتلتي كاب حق خمسة يملوط أبزخونه علم أبزخونه شاف علم يتو خمسة يملوط وردوا إندينيرو لو ما عندهم بار مع كنا زين إسرائيل وتصينوا زلوا صحف رأي وياهم كل تخابطهم بقتلة السطر إيرتراويان كاب هاجر إسرائيل حسبهم زي حسب صلوت أرجنا ما تقولتي بعد كاب هاجر إسرائيل سناب جوردان تبع هاجر قربت زل هاجر مالتي نابو ببرخا جيرهم أمليت أم خلو ببوليس إسرائيل تتحيزهم مالتي اليوم أبزوت إزولو مع كزينا كلته بموت زترطرو زنبرو خلته سبات إفراين تتحيزهم زبل أبزلوكم حجو خبرات تقاتلتهم سبات من يوم انتهى يوم نزبل بزيادة أب مع كنا زينا وطيلو بأكل دما بدحريو بوليس تحيزهم قدام مستساري شموم وقعوا خوني شموم وقعوا مسكونا خا كلهم قتلتي حواتنا خا ما نمسك كفلتي مالتي توم اوريدي اتيوم زلوغا اتيوم اللو سلازي برغيرنا حمود اسرائيل كلهم ابز غداي زي تساتف زلهم جيغانو سبات ناي بحقي كتمسغوني زغباكم زوم سبا زياتهم افر قريبهم غبو زغونه مقطعتهم كساب زرخبو دما غبو مكتتال كتغبرو اب غونكم كم زلنا تفولطو تقول لكم مالتي امانم كفالات ناي عالم زلو سبون بفلاي دما نزول قملا خزي كقالسيلو نتقالستي من اسيات بخمس درجه هيوت زطفن ولاون زصرف ولاون زتعنق زلو سب وإلى حديرو واقع مخفالو خمزي ترفو ما نمسب كردا خلالو زي فخرا يكون قلا يكون نحنا كفينا حماق لنا عدنا نبر دلينا مثلنا من حتى لغزي مثلنا سلاز حاتتنا بخمزه بغودانا تقاتلنا زمص اسب اموداتا فردو زيات خول مالتي سلازي انتاي زبال مسلالو ولدنا حاو بوزحات هي تقتل زبال مسلالو زي مسوازياتهم أمنتاي مكنبرو بحجي حبيرنا نريه مالتي بعبيون حق حزوهم سلو زلو زياتا موداتهم بتعمل دسبل زيناي بمقطع زغربلكم دما خبرات تخاتلتي لو مغنا يمانه تشارلز مورحو عبي كامبين انصار حدا تيبور ناغي زبال امريكاو دبلومات قدم حجي ناي وصا غدات امريكا غدات افريقيا مختل حلاف زنبره قومون اب اثيوبيا امباسي اب جوبوتون امباسي نا اثيوبيا حلاف ناي امريكا اب امباسي ناي اب اثيوبيا مالته زنبره سب بدحريو ابز قربا غزي اب غدايات ناي قرن افريقيا غداي نخكاتاتل بدونالد ترامب تمزيزو زنبره مو بمخنيات طروتانت كاب سرح استغز عليه
ሰፊሕ ዝኾነ ዘመታት ጀሚሮም ኣለው እዚ ከምዚኦም ዝበሉ ሓያላት ዲፕሎማሰኛታት ብፍላይ ብወገን ኣሜሪካ ዝመፁ ነዚ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ኣጸቢቆም ውሽጡን ገሉኡን ዝፈልጥዎ ቶም ደገፍቲ ናይቲ ስርዓት ኣብ ትዊተር ከመይ ገይሮም ከም ደድሕሪኦም እንዳሰዓቡ ከም ጸርፎም ከም ዘዋርድዎም ክነግረኩም ኣይክእልን ኣብኡ ዘሎ ብፍላይ ቶም ዓበይቲ ናይ ህግደፍ ዝበሃሉ ሚኒስተራት ዲዮም ከምዚኦም በዓል ሶፊያ ተስፋ ማርያም ኣይትበል ገለይ ትበል ኣብቲ ትዊተር እዮም ተሓቢኦም ዘሎ ኣብኡ ኮይኖም እዮም ክጻረፉ ዝውዕሉ ልክዕ ከምዚ ናይ ቲክቶክ ከለ ዓይነት በዚ ኮይኑ በቲ ግን እዚ ቲቦር ናጊ ዝበሃል ኣሜሪካዊ ናይ ቀደም ኣምባሳደር ዝነበረ ብድሕርቲ ናይ ጡረታግዚኡ ወዲኡ ካብ ስራሕ ምስተፋነወ ሕጂ ብሎቢ ወይ ከዓ ከም ሓደ ተጣባቂ ኮይኑ ናይ ሶማሊላንድ ናይ ኢትዮጵያን ኮይኑ ከም በሓድሽ ስራሕ ጀሚሩ ኣሎ እዚኦም ከም ጀመረ ምስ ፈለጡ ድማ ነው ሕጂ ሓድሽ ኩናት ጀሚሮም ኣለው በዓል የማነ ቻርሊ ዝመርሖ ማለት አንጻር ዚ ቲቦር ናጊ ከምኡውን አንጻር አልጀዚራ ትማሊ ከም ዝትሪእዎ ዘለኹም ጋዜጣ አልጀዚራ ብዛዕባ ኤርትራ ዘቕረቦ ጽሑፍ ኣብዚ ንህለኩም ቲቦር ናጊ እውን ንዕኡ ደጊፉ ሓደ ጽሑፍ ብምጽሓፉ ይምባር ከምዛ ዓይነት ዘለፋን ከምዚ ዓይነት ጸርፍን ኣብ ልዕሊ ዝወርድ ዘሎ በዚ ኮይኑ መተንሱ ኣይሰንፈሎምን እዩ ብዓቢኡ እውን እቲ ናይ ኢትዮጵያን ናይ ሶማሊላንድን ጉዳይ ሎቢ ኮይኑ ተቆፂሩ ሕጂ ስራሕ ጀሚሩ ስለ ዘሎ እዚኣ ምስ ፈለጥዮም ከዓ ሓድሽ ሕማም ርእሲ ጀሚሩዎም ዘሎ ቲቦር ናጊ እምበር አልጀዚራ እንታይ ኢልዋ ንኤርትራ ኣብዚ ጽሑፍ ገሊጽዋ ዘሎ ንኤርትራ ከም ዝትሪእዎ ዘለኹም ስለምንታይ ከምዚ ኢልካ ተጽሕፍ ኢሉ የማነ ቻርሊ አንጻሩ ዝቃለስ ዘሎ ቲቦር ናጊ ከዓ አልጀዚራ ከምዚሉ ብምግላጹ ብጣዕሚ የተሓጉይሰ ምክንያቱ እቲ ሓቅኾም ኤርትራ ሲንጋፖር ክትከውን ዝግባኣ ካልእ ክትከውን ዝግባኣ ሃገር ያ ነይራ እንተኾነ ግን ብሰንኪ ውልቀ መላኺ ብሰንኪ ኣብ ካብ 1991 ጀሚሩ ኣብ ስልጣን ዘሎ ውልቀ ሰብ እዚ ሃገር እዚኣ ናብ ከምዚ ዝወደቐት ሃገር ወይ ከዓ ብሚሊታሪ ጥራሕ ኩሉ ኢኮኖሚኣ ገለመልኣ ብውትድርና ዝተታሕዘ ሃገር ጥራሕ ቀይርዋ ኢሉ ብመጽሓፊ እምበር ሕጂ ከም ጀሚሮሞ ዘለዎ ማለት እዩ ቀፂለ ዘቕርበልኩም ክቡራት ተኸታተልቲ ጉዳይ ጽምዶ ሕጂውን ከምቲ ኣብ ንግሆ ዘቕረብኩልኩም ጸብጻብ ካብ ህዝቢ ትግራይ ካብ ኣክቲቪስታት ምሁራት ዝተፈላለዩ ውልቀ ሰባት ዋላ ከቢድ ዝኾነ ነቐፌታት ጥራሕ ዘይኮነ ኩነኔ ወሪድዎ ኣሎ እዚ ክብል ከለኹ ተቃወምቲ ውድባት ናይ ትግራይ እውን ብውድብ መልክዕ መግለጽ ደረጃ ነዚ ብዘይ ሕጋዊ ገባብ እሞ ድማ ምዘየድሊ ስርዓት ኣብ ኤርትራ ዘሎ ኣብ ልዕሊ ህዝቡ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይን ከቢድ ገበና ዝፈጸመ ስርዓት ብከምዚ ደረጃ ብሸለልትነት ዝግበር ዕርቂ ከምዘየለ ክሊር ገይሮም ነጊሮም ኣለው ስለዚ ኣብ ትግራይ ምስ መንዮም ምስ ውልቀ ሰባት ምስ ገለ ጉጅለታት ሰቂሎም ቢዶነንም ዝኸዱ ሰባት ጥራሕ ተዘይኮይኑ ምዝኾነ ይኹን ኣካል ክራኸብ ዓቕምን ዝኾነ ይኹን ተቐባልነት ከም ዘይብሉን በዚ ክንረጋገጽ ይግባእ ማለት እዩ ብዓቢኡ እውን ንሕና ብዝገበርናዮ ካምፔይን ዋላ እውን ካብ ውሽጢ ትግራይ እውን ብዙሓት ንሰላምን ፍቅርን ዝደልዩ ተጋሩ ሓፈሻው ድማ ብዛዕባ ህዝቢ ትግራይ ዝግደሱ ተጋሩ ብዝገበርዎ ካምፔይን እዛ ትማሊ ዝረኣኹማ ጽምዶዶ ገለይላ ዝቐነየት ኣብ ኣኸላ ፈሺላላ ማለት እዩ ብደገፍቲ ህግደፉን ባዕሎም ነቲ ናቶም መንግስቲ ዘቕረቦ ሓሳብ ብኣወል ስዒድ ኣቢሉ ማለት ሙሉ እዮም ነፂገሞ ብጀካ ሓደ ክልተ ከም ዝበልኩኹም ብተሰሪዖም ብካድረነት ዝሰርሑ ሰባት ዘይኮይኖም ኣይተቐበልዎን ዋላ ደገፍቲ ህግደፍ በዚ ኮይኑ ወቲ ሕጂውን ኩሉ ግዜ መልእኽትና ንሰላም ክኸውን ከሎ ግን ብቕንዕናን ንኹሉ ኣብቲ ከባቢ ዘሎ ህዛብ ብዘሳተፈ መገዲ እንተዘይኮይኑ ክኸውን ዝኽእል ብከምዚ ዝመጽእ ኩናት እምበር ሰላም የለን እዚ ድማ ኣብ ትሕቲ ህግደፍ ኮይና ትረኽቦ ኤርትራ ይኹን ቀርኒ ኣፍሪቃ ሰላም ከምዘየለ ማንም ሰብ ኣረጋጊጹ ዝፈልጦ እዩ ገለ ካብቲ ተቃውምቲ ውድባት ብሓባር ኮይኖም ዘውፅኦ አንጻር እዚ ዝካየድ ዘሎ ነገር መግለጺ ሓንቲ ንእሽተይ ቪድዮላ ነታ ቪድዮ ከቕርበልኩም እየ ወቢቱ ህዝቡ ተመዛቢሉ እዚ ሸለል ኢሉ ክሓድር ዝኽእል ህዝቢ ኣይኮነን እዚ ሸለል ኢሉ ክሓድር ዝኽእል ሓይሊ እውን ኣይብሉን እንተኾነ ግን እዚ እውን ብዘይ ተገበአ መንገዲ ንረብሓኻ እናበዝበዝካ ህዝቢ ናብ ስምዒትን ሕርቃንን ከኣት እንዳገበርካ ኣብ መሳሚስካ ምስ ሻዕብያ ጽምዶ ክፈጥር እየ እንዳበልካ ዝግበር ዘሎ ኸይዲ ህዝቢ ንምምላስ ወይ ንህዝቢ ዝሓለዩ ከም ዘይኮነ ክስመረሉ ይግባእ ካብ ተስፋ ምቑራፅን ተበታቲንካ ኣብ ገሃን መሃን ምእታውን ዝተወደበ ቃልሲ ምግባር ናይ አድቮኬሲ ቃልሲ ምግባር ናይ ፓብሊክ ዲፕሎማሲ ቃልሲ ምግባር ብዲያስፖራ ክፍጠር ዝኽእል ጽዕንቶ ኣብ ምፍጣር ክትተግህን ቤት ምኽሪ ትኹረት ገይሩ ክቃልስን ጻውዒት ንገብር ዘሎ ካቢነ ይብልናን
ናይ ትግራይ ክኸውን ይኽእልን ወካል ኣይኮነን ዘለና ሓደ ትካል ወይ ብቃልዕ እንተፍሪሶመው ንርኢ እንተዘይ ኮይኑ ድማ ዝትካል እዚ ስርሑ ክሰርሕ በቲ ደንቢ ዝተውሃቦ ሓላፍነትን ዝርዝር ተግባራትን ብኣግባቡ ክፍጽም ሸለል ከይበሃል ዝከኣል ጽዕንቶ ንምፍጣር ዳያስፖራ ክተግህ ይግባእ ካብ ትግራይ ወፃእ ብፍላይ በአዲስ አበባ ዝነብሩ ማሕበረሰብ ትግራይ ድማ ተመሳሳሊ ቃልሲ ክገብሩ ጻውዒትና ንገብር ካልእ ዘቕርበልኩም ድማ خبرات ተኸታተልቲ ኣብ ታገሻው ዝተባለ ሓደ ዓብይ ዝኾነ ማዕከን ዜና ናይ ጀርመን ዝወፀ ዜና ኣሎ ኣብዚ ዜና እዚ ከም ትሪእዎ ዘለኹም ከባቢ 2000 ዝኾኑ ስደተኛታት ኣብ ዝቐረባ ግዜ ወረቐት ናይ ዝተዋሃቦም ናይ መንበሪ ወረቐት ማለት ክሕደጉ እዮም ኣብ ጀርመን እቲ ምኽንያት እንታይ እዩ ትልኩምኒ ኣብ ጀርመን ዕቁባ ሓቲቶም ዕቁባ ተዋሂብዎም ብድሕሪኡ ብዝተፈላለየ መገዲ ብዘይ ሕጋዊ ኣገባብ ናብተን ዝመፁለን ሃገራት ተመሊሶም ዝኸዱ ስደተኛታት እዚኣቶም እቲ ሹት ስታቱስ ዝበሃል ወይ ከዓ ዕቁባ ዝሓተትሉ ዝተዋህቦም ስታቱስ ንሱ ተሓዲጎም ካብቲ ሃገር ንኽወፁ ክእዘዙ እዮም ዝብል ዜና ኣሎ ኣብዚ ቀረባ ግዜ ጀርመን ከምቲ ዝነገርኩም ብዙሓት ስደተኛታት ናብ ሃገሮም ብፍላይ ድማ ገበን ዘለዎም ዝበለቶም ናብ ሃገሮም ንምፍናው ድሮውን ጀሚራ ናይ ኣፍጋኒስታን ናይ ኢራቅ ናይ ሞሮኮ ገለ ዝተበለ ሃገራት ተሰጉጉ እያ ዘላ ቅድሚ ቁሩብ ሳምንታት ኣቢሉ እውን ናይ ሸውዓተ ሃገራት بدرجة أوروبا كمان أب أوروبا زخون يكون ناي سدتنيات تقبلنا كلهم زي جبوا سدتنيات تيلن أو تينيرن من البات إيرتراب توش تيلان إيرترا كل جزء ناي تقبلنا تسألوا بتي أب إيرترا زلوا سرعة مالتي تقولون جن إذا ناب أب جرمن يكون أب كلا حجر عقبة حتيتهم تمليسهم ناب تعقبة زب أباريرنا زبلوا من جستي زخودو سبعة أب زخون يكون حجر يزبكم زلوا زي بقومي تحقي بتناي جنيف كونفنشن زبال 1951 بتسمع مسرتي سو ناي سدتنيات عالم الخاو حقي حجم بقار اب جرمن زلنا سبات تزقرب نجر بعل جرمن بخمس اندا سرحالو خلوها جرمن بعلوم كم عينت عدلات اندهاب خلو نحنا نزوم اب جرمن كوينوم ناب ايرترا اندخودو تمليسوم نعنا ابزخص عرفنا ابزخ الشمع او نزفتونو زلو دقفت هقدف كسيسنا نزعدل سخنطقملو زي مخالنا امودا انت وليدو انتيلكمني تزحالف اوارح استفلالي لوبيس قوصيروم ديم ገንዘብ ከፊሎም ደን ገለገይሮም ኣብ ልዕሊ ብርጌና ሓሙድ ዝገበርዎ ጸለመን ምፍርራሕኒ ብጣዕሚ ዝገርመካ ግርምቢት እዚ ስለዚ ማርኮ ብራተ ተኸታተልቲ ቀድሚ 3 ወር ሕቢሉ ይኸውን ገለ ዜጋታት ናይ ኣፍጋኒስታን ከምኡን ናይ ኢራን ናይ ኢራቅ بحاجز نايتو كوما عينت اللو ولا بعراق أفغانستان كله ديجاتات اللو أب جرمن كوينهم نتوم كومز جبرو زكاتات ولو سبات مالتي مخنياتو ساتهم عقبة تخكلني عقبة حتى تقوينهم تيوم كارلوس موت يوم بزلك خمسة من دقفت نايت تقدف كسلوز جبرو مالتي ساتهم مستوم ناي جرمن ناي سكيورتي ناي إيميغريشن طبوع صغير ركب بمقبر كساب أب إيربورت ناي أفغانستان ناي كابول أفغانستان بمخاد نعوم بمسلاي مرتعب بمحاس نتوم سبات كاب جرمن نخسوجو رمومي ازي كجبر زلو نجار مغنياتو زوم چكانا دغفت سرعه تقدف كم تزرع اخوام زحلفه غزي بزيكو نجار كمان بباس تطرطيروم سبات اب غزوم سلستفتشو برغيدنا حمدو غبرش براو تبهيلو اندابلو هو خبلو عندور ينارينا مالت اندحر كمزي اب لعلي خازي چكون تخوينم نسخاها اتي ساتهم زيغبرو زي عقاو سرح بتعصصف الملك زخف عند هالو خلو نعم تحليل له مخنيات كل يبلون سلازي اب جرمن ازيا ختكاتاتلو والكم بلان انا جرمن بجهم سرحات بخمس سرح خلالو اب موداتها زغربلكم دما خبرات تخاتاتلتي ازي تريو زلوهم بروفيسور اسمورب زبال ايرتراوي وسو بروفيسور يزبل انا كن بتزارو سو نايقول عزربا بروفيسور اي مسلنن بز خوين بتجن ازي تريو زلوهم سب ابز حلف اوان كابتوم اب ايرترا اب لعل حزب ايرترا بفلاي مسؤول قبلاخو وغينوم جبن زفصمو ناي صد منافستي بمنزرغاح نزي حزب زي امد نغار عب تراز تصاوتو موراتنا ايرتراوياننا بحالتي حد زي بعل غيدونا بايغلز بحالونا لو بزحات مورات بحالتي اب غونتي سرعت كوينم دوز بلو تاريخاو زغونه جيغاز فصمو لعل حزب ايرترا تو عادتهم قالوا تموراتي إلهم أقرب من أكيبهم كمان كوفيلهم علو ولا خسروا تزيك علو مالتي سون بعلو رؤوس زخاله بدل قاتقونه كم بعلنا يزقن سميع الرئنا فلتني حجز سبزيت ذكروا تقومكم قدم حجي أبزي أمانجو إتي إرتراز نبرة خوينات زقدمي أبز شنشات تمتيس عن شو منتن كساب كلتاشي حبز نبرة خوينات أب كم زبوتا 5 تغيرو حنتو قال 5 عامت عسبيت ب5 بوتا تعميتن مصنع تغيره أب تو بوتا خيده الرغاغيص ان لابله بزحات صحفات يقرب نيرو
ንህዝቢ ኤርትራ ከመይ ጌርካ ናብ ጽልኢ ብፍላይ ከዓ ኣብ ልዕሊ ተጋሩ ዘለዎ ጽልኢ እዚ ኢልካ ክትነግሮ ይትኽእልን እስከ ሓንቲ ቅድሚ ሕጂ ዝተዛረባ እዞም ህዝቢ እዚኦም እንዳበለ ይዛረብ ወያነ ገለመለውን ኣይኩልን ኣፍታ መጀመርታ ከኣቶ እታ ኢንተርቪው ስምዖ ንዚኦም ህዝቢ እዚኦም ሲ ክንዕረቕ ፍጽም ኣይንኽእል ኢና ዝብል ዘረባ ተዛሪቡ ነይሩ እስከ ብሓባር ኮይና ንስማዕ እያ تعذبت ስለ ዘለው ጥራይ تزي اليوم they would have continue like this for indefinite حجي خمسة عينت جبن زفتصم هزبسي حجي تقلبيتو حواتينا نحنا كبلنا خلو we are not fools you know we know the history and we know it's fully possible for them to repeat it so this أركي خبها الكلو مس إثيوبيا بمولو خان أرقنا خيلنا مس وياني جنا زجبروا جبنات كي تقبلوا خي أمنولو أركي خنجبرينا مبال عشناتي really is حجم بقر كم زري وزلهم نزي كابز خفء أزيو بزح بمهوراتن زي مهوراتن سبسلتان بجاكاتي والكملاخي سياسة أفور كتراحيو أبتا تلفزيون مسؤي بعلو كمزي زي بلنبر نصوب وش تخوين السرع مبر كالوت بمولهم ما نتحيزوامي بارت مالي أبو سعيد مستتقراوي كراخب كله انتايلو أب إيردرازي أب لعل حزب تقراي تسأل إن خيل الزحب التعمين أنت إنك إزي كالوت سباتيهم أمونغو ناخوينهم يبقى نيروم دابلة اتسالة عمت السرحو أب كند هنس آتات مسرح أب كند إيكونومي قوت أبان مسرح صلئي كنزحو زنابرو بتاع مزحزنا كاغزي حجي تملي سمنا وكالوت كلا قبو زي كالكو انتخونا قن فتينومي بعال زي حجي سنتاي تبلعيهم مريتي كما يلا خطو حطهم بعال زيجي أبي إمكأتو بعال زي بروفيسور زبال رأيو حجي هذا بروفيسور زبال قرب أكاديم زلو سبسي ولا نزمس زلو انتهي حماق تزاري بس انتهي كخفاء اللين كتصدق اللين يخيلي له كمزن زي كإل سبسي كم يجير كبروفيسور كتب له تخيل إذا حجي بزيت مهرو تشيكاز أريزنا وربع الأول سعيد تمريعو كيف تخا كيف تخا نتوم تمالس ألاقتين تقولهم زنبرك حج فتوتين باللون بحلالو بعد زي حجين تاي لما ملس خمس هو مصحفتيهم كاصحيفهم تزغر مكم نكر تمصحفتنا يزيهم حجي كمي يغير خمس قاصلو هكدف كا حبيرنا خنرينا من البات وي كحابو اي دحر كانا يصلي منفس مسدلي خا خوصوي مالتي يحزنك بزخونه بزخوين بتقل نزي حلف معلت زي حلف قالاتاي تزارب تبلنا يولدنا مسلا نزيهم يتزخخرك زخبركم تخاتاتلتين بارن لو مشيت ادليلكم زنبركم مدبات نزيهم يمزمسلو أبز مدب زلكم رئيتو كم تولمود متابعكم أي فلينا ندابلكم سنة مشت